السلام علیکم میرے دوستو، ہݨ تک لوکاں واسطے ویڈیو بݨیندا ریہاں تے اڄ میرے جتنے دوست ہیوے، اڄ میں اپݨے ذاتی واسطے ویڈیو بݨیندا پیاں۔ اڄ میں اپݨے چپلیاں دکان ولا بحال کر چھوڑی می، اور اے کتھوں پیسے ہن، کیویں ہن، او میرے کول جیڑھے سوشل میڈیا والے دوست ہیوے، او میرے کول علیحدہ پچھسو۔ تے انشاءاللہ جیڑھا ساتھی میری جتیاں دی انتظار ہے اور جیکوں جتیاں ضرورت ہے، انشاءاللہ سارے قسم دے تہاکوں جتیاں اور سیمپل ݙکھیندے پئے۔ انشاءاللہ تہاکوں مناسب ریٹ ملسی اور بہترین تازہ ترین ہݨ مال گھن کے آیاں۔ اور ݙیکھاں اڄ میرے دوست میری ویڈیو کتنی شیئر کریندن اور پنجاب والے اور سرحد والے، اڄ ݙیکھاں ساریاں دا میں اڳے تہاݙیاں واسطے، نہر واسطے اور سیاسیاں واسطے، روڈاں واسطے، ہر شے واسطے۔ اڄ اے میری ذاتی ویڈیو، انشاءاللہ ایکوں ہر بندہ شیئر کریسو۔ بعض اوقات اڳے میرے ویڈیو میں کوئی گندیاں یا چنڳیاں ویڈیو آ ویندن تاں گھر گھر ݙکھیندن، ݙیکھاں اڄ غیرت کریندن، ݙیکھاں کتنے لوگ ہر گھر دے بچے کوں ݙکھیندن بھئی ݙیکھاں رمضان کول مال آ ڳئے کہ نہیں آ ڳیا۔ زندگی ہوسی تاں وت آؤ انشاءاللہ عید آلی رات۔